چہ کیچ بی وائی سی زون ءِ نیمگ ءَ سے روچی علامتی بھوک ہڑتال کیمپے برجم دارگ بوتگ۔ اے کیمپ ءِ مول ءُ مراد مئے بی وائی سی ءِ رہشونانی آجوئی انت۔ حوالے کہ ما سمجھیں یک مئے پرامنیں بی وائی سی ءَ یک وتی شریں احتجاجے ریکارڈ کتگ انٹرنیشنل سطح ءَ اور ملکی سطح ءَ۔ باید ایں اے ملک ءِ عدلیہ و اے ملک ءِ ہما کہ ادارہ آں کہ ہما انتظامیہ ایں، آ باید ایں عدل و انصاف ءَ را مطلب شی کہ آ بدیاں۔ ہما ملک ءَ عدل و انصاف نہ بی، آ ملک ءَ امن و امان بے قائم نہ بی۔